سي بون شباب وكنحاولوا نسجلوا حتى لا فيديو ديال هذه باش ابخي اللي بغى يرجع ولا اللي ما كانش يقدر يشوفها من بعد. Pour montrer que U est indépendant du point M, شنو اللي نقدروا نديروها فقط حيت ما عندنا هي لا باغي سونتر مازال ما هضرناش لا على الباغي سونتر لا على حتى شي حاجه ديال لي بوان. دونك عندنا لو U شحال كيساوي لنا 3MA moins 5MB plus 2MC. شنو غادي نديرو هنايا؟ ندخلو لو بوان A. فاش هنايا باش غادي نكتبو ندخلو لو بوان A ولا ندخلو لو بوان B، ولكن نفس لو بوان غادي ندخلو على لي دو فيكتور. دخلنا لو بوان A غادي ندخل لو بوان A هنايا ولو بوان A هنايا. بغينا ندخلو لو بوان B خصني ندخل لو بوان B هنايا ولو بوان B هنايا. ليسونسيال هي ديك MB اولا MA اولا MC يبانو ليا في لي 3 فيكتور. دونك 3MA هادي غادي نخليها كيما هي موان 5 شنو هي MB بلا ريلاسيون دو شحال هي 5MA moins 5MB ولا MA plus MB plus AB pardon plus 2 حتى هنايا ندخل لو بوان A تعطيني MA plus AC et je réduis هنايا donc تعطينا 3MA moins 5MA moins 5AB plus 2MA plus 2 AC. 3MA moins 5MA plus 2MA. 2MA plus 3MA هي 5MA. غتمشي ليا مع moins 5MA. شنو اللي يبقى ليا هنايا؟ يبقى ليا moins 5AB plus 2 AC. D'abord, واش الفيكتور U واش فيه لو بوان M. دونك نقدروا نقولوا ان لو بوان U est indépendant du point M. Donc U est indépendant du point M. Parfait. ما عندوش علاقه بالبوان M. السؤال الثاني on déduire que 3BA plus 2BC كتساوي لنا moins 5AB plus 2AC. يلا شباب حاولوا تبينوا لنا. La deuxième question montrer que moins 5AB plus 2AC c'est bien كتساوي 3BA plus 2BC 3BA plus 2BC plus 2BC. D'accord, donc là je regarde là. On a montré qu'un U est indépendant de M. باش هي المعنى indépendant de M et هذاك لو بوان M ممكن نبدلوه بأي نقطة بغيت من لو بلون وغادي تبقى ليا لو U دايما ليكسبرسيون ديالها صحيحة. دونك pour M ها هو البوان U ديالي pour M إلا عوضناه بلو بوان A اشنو غادي يبقى ليا؟ عندنا لو U غتساوي لنا 3AA moins 5AB plus 2AC. 3AA كتساوي لنا فيكتور U شحال كيبقى ليا لو U هي moins 5AB plus 2AC. هادي pour le point M عوضناه بلو بوان A. Et d'abord pour le point M نعوضوه بلو بوان B. شنو غادي يصيفط عليا لو U؟ Donc 3BA moins 5
BB plus 2 BC plus 2 BC. Je fais quelle série là? Allez, c'est vecteur U. Donc 3 BA plus 2 BC. Donc من العلاقة الأولى والثانية هنايا بين أن le U et le 2 expressions. يعني le 1 et le 2 on a U كتساوي 3BA plus 2BC وكذلك le U كتساوي moins 5AB plus 2AC وهكا كنكون بينت بحال ليغاليتي. صافي شباب. Donc بين أن le U كيساوي donc les deux expressions sont égales. دابا غادي نمشيو لا كيسيون ديال الباري سونتر اللي عندهم علاقه بلو باري سونتر. Là c'est bon, ça fait qu'un G barré centre de A et B. G est barré centre de A3 B moins 5. Il y a qu'un G barré centre. Je n'ai pas de relation barré centrique. Alpha GA plus bêta il y a moins 5 GB. Chacun c'est une vecteur nul. C'est la définition de le barré centre. Nous devons vérifier les poids, la somme de l'ombre, la différence de 0. Moins 5 plus 3, ça veut dire moins 2. Différence 0. Pour la question H là, on sait que le U0 est indépendant du point M. Il y a qu'un U indépendant du point M. U, qu'elle s'appelle 3MA moins 5MP plus MC. Donc, on a le point M. On a le point G. أي point بغينا حنا غادي نعوضوه بلو point G. علاش حيت بغينا هنايا لو ريزولتا شنو بغينا GC. Donc pour M égale G, اشنو غتسمع ليا le U غتساوي لنا 3GA moins 5 GB plus 2 GC. 2 GC. Il a qu'un sur il y a 2 GC, c'est-à-dire à ce qu'on peut c'est 0. Or, qu'il c'est 0, là, je fais le G et le barré centre, il y a le A et le B. Donc, on a déjà un qui c'est 0. D'où le U de chaque série, il y a 2 G. 2 GC. Ça prend un chef. Donc, bien le U qui est une de GC. D'abord, on va la dernière question. Donc, 3MA moins 5MP. L'ensemble des points. Allez, il y a l'ensemble. C'est ça veut dire. L'ensemble des points qui vérifie la relation 3MA moins 5MB chaque série la norme dit 3MA moins 5MB plus 2 MC. Toujours فاش كنوصلوا لدي كيسيون بحال هادو كنعرف ان هاد لي زيكسبرسيون راني ديجا عندي عليهم معلومات اما ديجا بسطتهم ولا ديجا عندي عليهم معلومات 3MA moins 5MB plus 2MC هي لو U. الا بغينا نبسطو هادي نرجع على ولا نكتبوها سو فورم ديال ان سول فيكتور هي U. D'accord. Donc on a
3MA moins 5MB plus 2MC شحال كتساوي ليا؟ كتساوي لنا U. Donc c'est le U. Le U كيساوي لي هذا وبينا شنو؟ بيان سور لو U واحد المنتجات اللي ما كنعرفهاش كيفاش ما رسميناش حنا في لو بلان ولا ما عندناش علاقه بلي بوان الاولى اللي عطانا في لو c'est-à-dire اللي عطانا في ليكزارسيس ما بينا ان لو U كيساوي لنا 2 GC donc U شحال كتساوي لنا 2 GC donc هاد التعبير شحال كيساوي لنا؟ كيساوي لنا 2 GC بقى لنا هاد التعبير 3MA - 5MB شحال تيساوي؟ La relation La relation barycentrique شنو كنعرفوا ان عندنا A و B هاد العلاقه مع لا ريلاسيون فيها غير لو A مع لو B وهاد لو A مع لو B راه عرفناها في ليكزارسيس ان الجي هو الباغيسونتر ديالو ولا كان الجي باغيسونتر ديال A و B اشنو غادي تمثل لنا هذا؟ propriété caractéristique. C'est la propriété caractéristique. D'accord, donc c'est la propriété caractéristique de le barycentre. Donc on a G barycentre dial A 3 et B moins 5. Donc la propriété caractéristique شنو كتقول ليا؟ يعني عطينا la propriété caractéristique 3MA donc alpha MA اللي هي 3MA moins 5MB plus bêta MB اللي هي moins 5MB شحال كتساوي لنا؟ 3 moins 5MJ alpha plus bêta MJ fois MJ donc هذه شحال كتساوي لنا؟ سي moins 2 MJ اذا هذا التعبير هذا شحال كيساوي ليا؟ كيساوي ليا moins 2 MJ انا بسطو كتبتو على شكل un seul vecteur alors هاد العلاقه شنو غادي تولي ليا؟ اللي فيها 3MA moins 5MB égale 3MA moins 5MB plus 2ZC قلنا هذه التبسيط ديالها هي moins 2MG وهاد الثانيه التبسيط ديالها هي 2GC bien sûr la norme ديال 2GC هي 2 fois la distance GC ولا norme ديال moins 2GC هي la valeur absolue ديال moins 2 اللي هي 2 والمسافة MG je peux simplifier le 2 غتبقى لينا MG كتساوي لنا GC المسافة من M حتى ل G كتساوي لنا المسافة من G حتى ل C G لو بوان G مع لو بوان C راه كنقدروا نرسموهم شنو تيبقى ليا لاكولي هو لو بوان M يعني إلا كان عندي هذا هو G وكان عندنا هذا هو C المسافة من G حتى ل C كتساوي لنا المسافة من G حتى ل M يعني فين ممكن ندير M ممكن نديرها هنا ممكن نديرها هنايا المهم نختار تكون عندهم نفس المسافة دونك لونسومبل دي بوان شنو هو؟ سي ان سيركل ملي إلا كان سيركل راه ما يمكنش يكون كونفوندو مع السي ما يمكنش تكون كونفوندو مع السي M مع السي M est un point du plan إلا عوضناه بالسي أنا سي جي كتساوي جي سي هذه سيت اون ديستونس هذه مسافة معروفة نقدروا نحسبوها تكون 5 ولا 6 ولا 7 ولا 8 دونك من ام حتى لجي خصها تكون كتساوي ليا واحد المسافة محددة هو لو غايبي داكوغ لو بوان ان فين غندير لو بوان ان نديرو هنايا ولا نديرو هنا ولا نديرو هنا ولا نديرو هنا في أي بلاصة بغيتي المهم أن المسافة من جي من لو بوان جي حتى لو بوان ام تكون توجور تتساوي لنا نفس المسافة هذه
ممكن M يكون حتى هنا. D'accord? Donc هنا c'est un cercle. Donc شنو هو l'ensemble des points? Cercle de rayon GC. D'accord? Donc l'ensemble des points et le cercle. Le cercle, il est défini par juste par son centre. Donc deux centres. Je vois le centre de je vois le point G, le centre G. Et de rayon G. Et de rayon G. D'accord? Le rayon, il y a des masses G6. Soit moyenne, tu as un traitement moyen à la l'exercice. Tu as pris un cheval?